بسم اللہ الرحمن الرحیم. ہیلو فرینڈز، آئی ایم انفارمنگ یو لیٹسٹ نیوز اباؤٹ جان سینا. اف یو آر نیو آن دس چینل پلیز سبسکرائب اور چینل، لائک اینڈ پریس بیل آئیکن فار مور لیٹسٹ انفارمیشن. فالس رپورٹ کریم جان سینا ڈائڈ فرام کووڈ 19. سوشل میڈیا پوسٹ شیئرڈ تھاؤزنڈ آف ٹائمز کریم دیٹ امریکن ریسلر اینڈ ایکٹر جان سینا ڈائڈ آن اگست 11 2021 آفٹر بینگ انفیکٹڈ ود کووڈ 19. The claim is false. Sina competed in WWE Summer Slam 2021 on August 21. He has also been active on social media since the hoax reports circulated. Dear friends, for more latest information, please subscribe our channel, like and press bell icon. Thanks for watching.